Ya Ne hata işler be? Bak sana Ali de. Diğer takım üstünüz ya. Sen sana Şevket babana abi evi değil. gel getir o. Şevket abi Türk ya abi. Babana selam söyle. Abi Şevket. Biz işte bizim imza borcu işte çamuk da bizim. Ama te tarafa yok. Yürü 10 milyar para sattı mı? 10 milyar. Ez و یتیمی خم متازه یتیمی خو زوج آنی خانیم سری مزاتی خوار. خودت تو زانی. یعنی خودی مالا شریکی خودی پیغمبر مکو مدینه گی. تمام. آه. خودی پیغمبر عیده هانی من شوربا نیشکا چی کری. من چی کری من زاری من یتیمی خواریه. از یک بود که نه نکام راب کن. لزار من حمیل با منه. شناختانا کسی وان برتن ایضا ما فقیری در باز والله شکر نکرد تا نبیه بشکر بیه خودی خودی پسام که عبدا نکه بله خودی البابه.